كىتاب ئوقۇشنىڭ 10 چوڭ پايدىسى. ئەگەر سىز كىتاب ئوقۇشنى ياقتۇرمايدىغانلاردىن بولسىڭىز، نۇرغۇن ياخشىلىقلاردىن مەھرۇم قېلىشىڭىز ئېنىق. كۆپىنچە كىشىلەر كىتاب ئوقۇشنىڭ ئەھمىيىتىنى چۈشەنمەيدۇ. بەزىلەر ئۇنى ۋاقىت ئىسراپچىلىقى دەپ قارىسا، يەنە بەزىلەر زېرىكىشلىك ھېس قىلىدۇ. مۇشۇنىڭغا ئوخشىغان نۇرغۇن سەۋەبلەر تۈپەيلىدىن بەزىلەر كىتاب ئوقۇش ئانچە پايدىلىق ئەمەس ياكى ھەتتا ھېچ پايدىسى يوق، ئۇ پەقەت ۋاقىت، زېھىن ئىسراپچىلىقى دېيىشىدۇ. ھالبۇكى، رېئاللىق بۇ خىل زېھنىيەتنىڭ دەل ئەكسىدۇر. كىتاب ئوقۇشنى ئىنتايىن مۇھىم ۋە پايدىلىق دېيىشىمىزنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. مەسىلەن، سىجىل كىتاب ئوقۇش ئادىتى ياشانغانلاردىكى دېۋەڭلىك كېسىلىنىڭ ئالدىنى ئالىدۇ. كىتاب ئوقۇغاندا مېڭىڭىز تېخىمۇ جانلىنىپ، تېلېۋىزور كۆرگەن ياكى رادىيو تىڭشىغاندىكىدىن پەرقلىق ھالدا ئۈنۈملۈك خىزمەت قىلالايدۇ. كىتاب ئوقۇش يەنە سىزنىڭ يېڭى رېئال ئۆزىڭىزنى تېپىۋېلىشىڭىزغا تۈرتكە بولۇپ، سىزنى دۇنياغا باشقىچە نۇقتىدىن قاراش ئىمكانىيىتىگە ئىگە قىلىدۇ. بۈگۈن بىز كىتاب ئوقۇشنىڭ پايدىلىرىدىن بەزىلىرىنى بايان قىلىپ ئۆتىمىز ۋە بۇلارنىڭ ئوقۇرمەنلەرنىڭ كىتاب ئوقۇش ئىشتىياقىنى كۈچەيتەلىشىنى ئۈمىد قىلىمىز. تۆۋەندىكىلەر كىتاب ئوقۇشنىڭ 10 تۈرلۈك پايدىسىدۇر. بىرىنچى، كىتاب ئوقۇش سىزگە يېڭىچە ھايات تەرزى، پەرقلىق دۇنيا قاراش ئاتا قىلىدۇ. كىتاب ئوقۇش سىزنى يېڭى شەيئى، يېڭى ئۇسۇل، يېڭى چۈشەنچە، يېڭى ئۇچۇر، يېڭى چارىلەر بىلەن ئۇچراشتۇرىدۇ. سىز كىتاب ئوقۇغاندا شەيئىلەرنى پەرقلىق نۇقتىئىنەزەردىن چۈشىنەلەيسىز. دۇنيانى ۋە ئۆزىڭىزنى پەرقلىق ئۇسۇلدا تونۇيالايسىز. كىتاب ئوقۇش قىزىقىشلىرىڭىزنى قېزىپ، كەلگۈسىدىكى كەسپىڭىز ۋە مۇۋەپپەقىيەتلىرىڭىزگە ئۇل سېلىشى مۇمكىن بولغان نەرسىلەر ئۈستىدە ئىزدىنىشىڭىزگە تۈرتكە بولىدۇ. كىتاب ئوقۇش ئۆزىڭىزنى ئوخشىمىغان نۇقتىدىن تونۇشىڭىزغا تۈرتكە بولىدۇ. ئۇ زېھنىڭىزنى ئېچىپ، ھاياتىڭىزدىكى ئۆزگىرىشلەرنى قوبۇل قىلىشىڭىزغا تۈرتكە بولىدۇ. شۇنداقلا سىزگە ھاياتنىڭ ئوخشىمىغان ئىجابىي تەرەپلىرىنى تونۇتىدۇ. كىتاب ئوقۇش يەنە سىزنىڭ دۇنيانى تېخىمۇ توغرا چۈشىنىشىڭىزگە ياردەم بېرىدۇ. ئىككىنچى، كىتاب ئوقۇش سىزنى زېرەكلەشتۈرىدۇ. كىتاب ئوقۇش سىزنى تېخىمۇ مۇنەۋۋەرلەشتۈرىدۇ. كىتاب ئوقۇش ئارقىلىق ئۆزىڭىز قىزىقىدىغان مۇئەييەن تېمىلاردا تېخىمۇ ياخشى چۈشەنچىگە ئېرىشەلەيسىز. كۆپچىلىككە ئايان بولغىنىدەك، ياخشى كىتاب كىشىگە ئاجايىپ پايدىسى تېگىدىغان نۇرغۇن بىلىم ۋە ئۇچۇرلارنى ئاتا قىلىدۇ. ئەنە شۇ بىلىملەر مۇۋەپپەقىيەتنىڭ ئاچقۇچىدۇر. شۇڭلاشقا، كىتابتىن ئالغان بىلىملەر ئارقىلىق تۇرمۇشنى، تۈرلۈك شەيئىلەرنى چۈشىنىش سىزنىڭ تۇرمۇشتا ئالغا ئىلگىرىلىشىڭىزگە تۈرتكە بولىدۇ ۋە زېھنىڭىزنى تېخىمۇ ئۆتكۈرلەشتۈرۈپ، سىزنى تېخىمۇ ئەقىللىق قىلىدۇ. بىلىم سىزگە تېخىمۇ ياخشى چۈشەنچە ئاتا قىلىدۇ. شۇنداقلا كىتاب ئوقۇش يەنە ئەسنى كۈچەيتىشنىڭ ئۈنۈملۈك ۋاسىتىسى بولۇپ، ئوقۇش بىلەن ئەس ئۆزئارا باغلىنىشلىق ئۇقۇملاردۇر. سىز كىتاب ئوقۇغاندا مېڭىڭىزنى مەشىق قىلدۇرۇۋاتقان بولىسىز، يەنى ئوقۇش سىزگە ئەقىل-پاراسەت ئاتا قىلىدۇ. ئۈچىنچى، كىتاب ئوقۇش ئىجادچانلىقىڭىزنى ۋە تەسەۋۋۇر كۈچىڭىزنى ئاشۇرىدۇ. كىتاب ئوقۇش سىزگە ئوخشىمىغان ئىدىيە ۋە چۈشەنچە ئاتا قىلىدۇ. كىچىكىدىنلا كىتاب ئوقۇشقا بېرىلگەن ئوقۇرمەن ياخشى يازغۇچىغا ئايلىنالايدۇ. كىتاب ئوقۇش تەسەۋۋۇرنى غىدىقلايدۇ. كىتاب سىزنى يېڭى بىر دۇنياغا باشلاپ كىرىدۇ. بۇ سىزنىڭ يېڭى دۇنيا ۋە باشقا مۇمكىنچىلىكلەر ئۈچۈن يېڭىچە ئىدىيەلەرنى ئويلاپ چىقىشىڭىزغا تۈرتكە بولىدۇ. كىتاب ئوقۇش سىزنىڭ شەيئىلەر ھەققىدە ئۆزگىچە چۈشەنچە ھاسىل قىلىشىڭىزغا ياردەم بېرىدۇ. كىتاب ئوقۇش سىزنى تەسەۋۋۇر دۇنياسىغا باشلايدۇ. سىزگە ئوخشىمايدىغان قىلمىشلارنىڭ قايسى رەۋىشتە ئوخشىمىغان نەتىجىلەرنى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. كىتابلار سىزنىڭ قېلىپلىشىپ كەتكەن تەپەككۇر ئەندىزىڭىزنى ئۆزگەرتىپ، تەپەككۇرىڭىزنى بېيىتىشىڭىزغا ياردەم بېرىدۇ. ئوقۇشنى ئۆگەنگەن ھامان مەڭگۈ ھۆر ياشايسىز. تۆتىنچى، ئەسنى ياخشىلايدۇ. ئىنسانلارنىڭ كاللىسى ئاجايىپ ھەيران قالارلىق شەيئى بولۇپ، ئۇ ئانچە كۈچىمەيلا نۇرغۇن نەرسىلەرنى ئەستە ساقلىۋالالايدۇ. ئەمما بىز كۆپىنچە ۋاقىتلاردا كاللىمىزنى ئىقتىدارغا يارىشا ئىشلەتمەي، ئۇنى پاسسىپلىق ۋە ئەقلىمىزنى گاللاشتۇرىدىغان ناچار ئوي-خىياللار بىلەن تولدۇرىمىز-دە، مېڭىمىز ئاشۇ تۇراقلىق تەپەككۇر ئەندىزىسىگە بەند بولىدۇ. ئەمەلىيەتتە، كاللىمىزدا ئاجايىپ ئىقتىدار ۋە سىغىم بار. ئەمما ئۇ ئەڭ يۇقىرى ئۈنۈمدە ئىشلەش ئۈچۈن بەدىنىمىزگە ئوخشاشلا چېنىقىشقا موھتاج. ئەمما بەدەندىن پەرقلىق يېرى مېڭىنىڭ چېنىقىشى كىتاب ئوقۇشتۇر. بەشىنچى، پېشۋالاردىن ئۆگەنگىلى بولىدۇ. سىز ئۆزىنى يۈكسەلدۈرۈش توغرىسىدىكى كىتابلارنى ئوقۇش ئارقىلىق ئۆزىڭىز دۇچ كەلگەن مۇئەييەن مەسىلىلەرنى بېشىدىن كەچۈرۈپ باققان پېشۋالار ۋە كىشىلەرنىڭ تەجرىبىلىرىنى، شۇ خىل مەسىلىلەرنى قانداق ھەل قىلىشنى ئۆگىنىش ئارقىلىق ھاياتىڭىزدا مۇۋەپپەقىيەت ۋە خۇشاللىققا ئېرىشەلەيسىز. سىز يەنە كىتابلاردىكى مەشھۇر ۋە تەجرىبىلىك كىشىلەرنىڭ كەچمىشلىرى ئارقىلىق ھايات تەجرىبىسىگە ئېرىشەلەيسىز ۋە ھاياتنى پېشۋالار ۋە يېتەكچىلەرنىڭ نۇقتىئىنەزىرىدىن چۈشىنەلەيسىز. شۇنداقلا ھاياتتا ئالغا ئىلگىرىلەش ئۈچۈن ئۇلاردىن ئۆگىنەلەيسىز. ئۆزىڭىزنى تەربىيەلەشنىڭ ئەڭ ياخشى ئۇسۇلى پېشۋالارنىڭ ھاياتىغا نەزەر سېلىشتۇر. گەرچە سىز ئۇلارنى كۆرۈپ باقمىغان بولسىڭىزمۇ، ئەمما سىز ئۇلارنىڭ كىتابلىرى ئارقىلىق ياشاش سەنئىتىنى ئۆگىنىۋالالايسىز. يەنى بۇ ھەقتە مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى تاكامۇللاشتۇرۇش ئۈچۈن مۇھەممەد ئەلەيھىسسالام ۋە ئۇنىڭ ھەمراھلىرىنىڭ ئىش ئىزلىرى بايان قىلىنغان ھەدىسلەرنى ئوقۇپ تۇرىدىغانلىقىنى ئۆرنەك سۈپىتىدە كۆرسىتىش مۇمكىن. ئالتىنچى، سۆزلۈكىڭىزنى بېيىتىپ، تىل سەۋىيىڭىزنى يۈكسەلدۈرىدۇ. كىشىلەر ھەمىشە تىلغا مۇناسىۋەتلىك مەسىلىلەرگە دۇچ كېلىپ تۇرىدۇ. كىتاب ئوقۇش دەل مۇشۇ جەھەتتىكى سەۋىيىڭىزنى يۈكسەلدۈرىدۇ. سىز كىتاب ئوقۇش ئارقىلىق يېڭى سۆز جۈملىلەرنى ۋە ئۆلچەملىك گىرامماتىكىنى ئۆگىنىۋالالايسىز. شۇنداقلا كۆپ كىتاب ئوقۇش ئارقىلىق ھېچقانداق دەرسلەرگە قاتناشماي تۇرۇپلا تىل جەھەتتە راۋۇرۇس مەلۇماتلىق بولغىلى بولىدىغان بولغاچقا، بۇ سىزگە پۇل تېجەپ بېرىدۇ. شۇنداقلا ئۆز-ئۆزىنى تەربىيەلەش ئۆگىنىشنىڭ ئەڭ ياخشى ئۇسۇلىدىن بىرىدۇر. ئەمما بۇنىڭ ئۈچۈن چوقۇم ئىجرائات بولۇشى كېرەك. زېھنىڭىزنى مۇكەممەللەشتۈرسىڭىزلا، چوقۇم ئۇنىڭ مېۋىسىنى يېيەلەيسىز. يەتتىنچى، نىشانغا يېتىش ئىستىكىڭىزنى كۈچەيتىدۇ. ھاياتىدا نۇرغۇن توسالغۇلارغا دۇچ كەلگەن ۋە شۇنىڭغا قارىماستىن، يەنىلا نۇرغۇن نەتىجىلەرنى قولغا كەلتۈرگەن بىرەر رېئال شەخس توغرىسىدىكى چىن ھېكايىنى ئوقۇش سىزنى نىشانىڭىز ۋە ئارزۇيىڭىزغا قاراپ قەدەم ئېلىشقا ئۈندەيدۇ. سىز بەلكىم ئۇزۇندىن بۇيان مەلۇم بىر ئارزۇيىڭىزنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن ھەرىكەتكە ئۆتۈشنى ئويلاۋاتقان، ئەمما مەغلۇپ بولۇشىڭىزدىن قورققان بولۇشىڭىز مۇمكىن. ئەمما كىتاب سىزنى بۇ خىل ئەندىشە ۋە بېسىمدىن قۇتۇلدۇرۇپ، نىشانىڭىزغا ۋە ئارزۇيىڭىزغا قاراپ ئىلگىرىلىشىڭىزگە تۈرتكە بولىدۇ. شۇنداقلا سىزگە مەغلۇبىيەتنىڭ ئۈمىدسىزلىك ياكى بېسىم ئەمەس، بەلكى تەجرىبە ئىكەنلىكىنى ھېس قىلدۇرىدۇ. شۇنداقلا سىز شۇلاردىن تەجرىبە ساۋاقنى يەكۈنلىسىڭىز، تەكرار مەغلۇپ بولمايسىز ھەمدە بۇ خىل ساۋاق ئېلىش سىزنىڭ ھاياتىڭىزدا ئالغا ئىلگىرىلىشىڭىزگە ۋە كېيىنكى قېتىم تېخىمۇ دانالىق بىلەن ئىش كۆرۈشىڭىزگە تۈرتكە بولىدۇ. كىتاب ئوقۇش ئۆزگىچە ئىجابىي تەپەككۇر ئەندىزىسى يارىتىدۇ ۋە سىزگە ھەر ئىش مۇمكىن بولىدىغان ھەقىقىي ئاكتىپ دۇنيانى كۆرسىتىپ بېرىدۇ. سەككىزىنچى، بېسىمىڭىزنى تۆۋەنلىتىدۇ. خۇسۇسىي ياكى كەسپىي ھاياتىڭىزدا قانچىلىك بېسىمغا دۇچ كېلىشىڭىزدىن قەتئىينەزەر، بۇلارنىڭ ھەممىسى ئۆتۈپ كېتىدۇ. كىتاب ئوقۇش بېسىمىڭىزنى باشقا ئۇسۇللارغا قارىغاندا تېز پەسەيتىشىڭىزگە ياردەم بېرىدۇ. كىتاب ئوقۇش مېڭىنى ئارام ئالدۇرۇشنىڭ ئەڭ ياخشى ئۇسۇلىدۇر. تەتقىقات پسىخولوگلىرىغا كۆرە، بۇنىڭ سەۋەبى شۇكى، ئىنساننىڭ زېھنى كىتاب ئوقۇشقا مەركەزلەشكەندىن كېيىن، ئۇ كىتابتىكى دۇنياغا كىرىپ كېتىدۇ-دە، مۇسكۇل ۋە يۈرەكتىكى جىددىيلىك پەسىيىدۇ. توققۇزىنچى، ئاكتىپ تۇتۇمغا تۈرتكە بولىدۇ. كىتاب ئوقۇش «مەن قىلالمايمەن» دېگەن تۇتۇمىڭىزنى «مەن قىلالايمەنگە» ئۆزگەرتىپ، سىزگە بۇ دۇنيادا ھەر ئىشنىڭ مۇمكىن ئىكەنلىكىنى ھېس قىلدۇرىدۇ. شۇنداقلا بۇ خىل ئاكتىپ پوزىتسىيە ھاياتىڭىزغا ۋە بۇ دۇنياغا نۇرغۇن ئىجابىي ئۆزگىرىشلەرنى ئېلىپ كېلەلەيدۇ. 10-، زېھنىڭىزنى غىدىقلايدۇ. تەتقىقاتلاردا كۆرسىتىلىشىچە، زېھنىي جەھەتتىن غىدىقلىنىپ تۇرۇش چوڭ مېڭىنىڭ چېكىنىشىنى ئاستىلىتىدۇ. ھەتتا ياشانغانلاردىكى دېۋەڭلىكنىڭ ئالدىنى ئالىدۇ. مېڭە بەدىنىڭىزدىكى مۇسكۇللارغا ئوخشاش كۈچلۈك ۋە ساغلام بولۇش ئۈچۈن چېنىقىشنى تەقەززا قىلىدۇ. كىتاب ئوقۇش بولسا مېڭىڭىزنى ساغلام ۋە كۈچلۈك قىلىشتىكى ئەڭ ياخشى چېنىقىش بولالايدۇ. يىغىپ ئېيتقاندا، كىتاب ئوقۇش ھاياتىمىزدىكى ئەڭ مۇھىم ئىشلاردىن بىرىدۇر. بىز ئۇنى كۈندىلىك ئادىتىمىزگە ئايلاندۇرۇشىمىز كېرەك. ئىنگلىزچىدىن ئۆتكۈر ئالماس تەرجىمىسى. مەنبە: ئۇيغۇرلار تور ژۇرنىلىنىڭ 22-سانىدىن ئېلىندى.